ڈیوٹی پر جناب بندے بیٹھے ہیں۔ دو سٹیپ ہیں جیہڑے کنکریٹ نے، او فائنل ہوئی گئے نے، اور تھرڈ سٹیپ ہے جناب، اس نے اندر ہن سریا لانا کنٹینیو ہے۔ اس سائیڈ پر تکن لگے ہو تساں کہ رولر چلی رہیا ہوا ہے اور لیبارٹری آلے بھی آئے ہوئے ہیں ٹیسٹ وغیرہ واسطے، جیہڑا نا سیمپل لین لگے نے اس جگہ اپروں۔ سریا جائی رہیا وے سائیڈ اپر۔ اج صبح اس جگہ اپروں جناب سٹارٹ کیتا سی ڈرین بنانا اور او بالکل اینڈ تک گئے۔ اور اس ویلے جناب اس نے اوپر کنکریٹ پئی گیا ہے، دوسرا کنکریٹ مکسچر بھی جناب اس جگہ پر کھلتیا ہوا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو، اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اس ویلے موجود ہاں رٹھوا ہریام برج میرپور سائنی روڈ پر، اور تساں تکن لگے ہو بیک گراؤنڈ وچ کم کنٹینیو ہے، اور لاسٹ جیہڑی اپڈیٹ سی اس تو اگے مزید کیا کم ہویا ہوا ہے اس ویلے تساں نال شیئر کرساں۔ اور اج نا جیہڑا ٹارگٹ سی کمے نا، او تے اچیو ہوئی گیا ہوا ہے۔ اس تو بعد ہن لین نی کنکریٹ جیہڑی ہے نا، او سی ادھروں جناب ساری اپڈیٹ دئی کے فیر جاساں تساں کی لئی کے انشاءاللہ پلا نے اوپر۔ اور ادھروں جناب تساں کی ساری ڈیٹیل دینے آں کہ ٹاپ اپر کیا کم ہوئی رہیا ہوا ہے۔ کمپلیٹ ولاگ واچ کرنا ہوا ہے۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ فائنلی شٹرنگ جیہڑی ہے اندر آلی سائیڈ اپروں تقریباً مکمل ہونے دی ہے، اور اس ویلے لیول کری رہے نے، اور باہر آلی سائیڈ اپروں وی شٹرنگ پلیٹاں جیہڑیاں انہاں کی لاک کرنے واسطے وجہ نا فولڈنگ یوز ہونی سی۔ اے دیکھنے پے ہو۔ اور اس نے اندر آلی سائیڈ اپر بھی فولڈنگ یوز ہوئی ہے۔ بالکل اینڈ تک جیہڑا نا اے سارا اندر آلا پروسیس جیہڑا نا سارا تقریباً فائنل کر چھوڑیا۔ اندر آلی سائیڈ اپر شٹرنگ پلیٹاں مکمل ہوئی گئیاں اور ہن اس ویلے پیمائش کری رہے نے اور اس نا لیول چیک کری رہے نے، اور جس ویلے لیول فائنل ہوئی جاسی نا، فیر اس تو بعد اس نے اندر کنکریٹ پروسیس ہوسی۔ لاسٹ ولاگ اس دسیا سی کہ اس نے اندر آلی شٹرنگ جیہڑی ہے نا، او نہ کنٹینیو کیتی سی، لیکن اس ویلے تساں تکن لگے ہو کہ باہر آلی سائیڈ اپروں لاک لانے پے اور اندر آلی سائیڈ اپروں ہی۔ لاسٹ ولاگ تکیا سی کہ ایہہ گٹکے وغیرہ جیہڑے آئے سن، اے دیکھو کس طرح سپورٹاں لائیاں اس سائیڈ اپر بھی۔ اجے اگے مزید لگسن، کیونکہ اے سپورٹاں پئیاں، کچھ لان لگے ہوئے نے، کچھ اے تک پئیاں۔ کنٹینیو اینڈ تک جیہڑا نا اس نے باہر آلی سائیڈ اپر سپورٹاں لگسن۔ جسٹ اجے سٹارٹنگ آلا جیہڑا ایریا نا، اس کی فائنل کرنے پے۔ اس طرح ہوئی سکنا کہ لیٹ نائٹ اگر ریڈی ہوئی گیا، ویسے راتی تاں مشکل ہی کنکریٹ کرن، فیر ہوئی سکنا کہ مارننگ ہی جس نی کل اس نی کنکریٹ جیہڑی ہے نا، او فائنل ہوئی جاسی۔ اور اس طرح جناب اے آلا حصہ جیہڑا تقریباً فائنل ہوئی جاسی، فیر اس نال رہی جاسی چھت۔ تے چھت جیڑا تساں پتہ نا، او پھر بعد وچ بناسن۔ فی الحال اچھو ہن اگے جلنے آں۔ تے جیڑا سیکنڈ سٹیپ ہے نا، جتھا صبح سریا لان لگے سن، اس نی کیا صورت حال ہے، او تساں دسنے آں۔ فولڈنگ اس جگہ پر وی آئی گئی ہے مزید۔ جنریٹر کنٹینیو ہے، کیونکہ بڑا جنریٹر اس مارے آندا سی، تے کہن لگے او گرائنڈر چلن لگے آ، کٹر ہے۔ اے دیکھو۔ فرسٹ لین جیڑی پئی سی نا، او اس جگہ تک سی۔ لین کنکریٹ جیڑی ہے فرسٹ اس جگہ پر پئی سی، ٹھیک ہے۔ اس تو اگے پھر سیکنڈ پئی سی، اور سیکنڈ سٹیپ وی جیڑا اس ویلے بیس والا جالا وے نا، او وی تقریباً مکمل کر چھوڑیا، اور سائیڈاں والا جالا نا جیڑا، اس کی وی فائنل کر چھوڑیا انہاں۔ سیکنڈ جیڑی لین نی کنکریٹ ہوئی سی نا، اس نے اندر اس ویلے سریے نا کم جیڑا او کنٹینیو ہے اس جگہ تک۔ اور اس نی باٹم نی کنکریٹ کرنے واسطے نا باہر آلی سائیڈ اپر شٹرنگ وی لائی چھوڑی ہے۔ ہن اس تو بعد اگے واٹر سٹاپر جیڑے نا، او وی آئی گئے نے۔ اے دیکھو، میں اس تو گزری کے گیا میں۔ اے پے وی نے، ہن اس نے اندر آلی سائیڈ اپر اے وی لاسن۔ اے دا۔ اس حصے وچ اے سارے لائی کے مڑی کے جناب فائنل ہوئی جاسی، اور پھر اس نی جیڑی ہے نا باٹم، او وی ریڈی ہوئی جاسی، کیونکہ فرسٹ سٹیپ اس میں پتہ ہے کہ باٹم نی جیڑی ہے نا، او کنکریٹ کرنے، اور اے جیڑی سیکنڈ لین ہے، اس نے اندر باٹم نی کنکریٹ ہوسی، اور جیڑا فرسٹ جیڑا سٹیپ سی، اس نے سائیڈ والاں نی کنکریٹ ہوسی۔ بالکل جناب، جس طرح اساں گینٹری نے سیگمنٹ ہونے سن نا، باٹم اور سائیڈ وال اور ٹاپ، یہ سیم صورتحال ہے اتھے وی۔ اے لفظ تساں واسطے ہن اجنبی تے کونی رہے، کیونکہ 1.5، 2 سال ہوئی گئے تساں کی اے ساری چیزاں جیڑیاں نا تساں جاننے ہو۔ اور بیس ہے نا جیڑی، اس نا باٹم نی کنکریٹ اس نی ہوسی اور ادھر سائیڈ وال نی ہوسی۔ اور اسے طرح اگے جیڑا نا دو جیڑے سٹیپ ہن نا، بلکہ ترے سٹیپ ہن، او لین کنکریٹ ہوئی وی ہے۔ اج نا جیڑا کم ہے نا، اس نے اندر اج کنکریٹ جیڑی ہے رہنی ہے، اور فی الحال اتھے رولر وغیرہ جیڑا نا، او مارن لگے ہوئے ہن۔ اس تو بعد پھر اس نی پیمائش ہوسی، سائیڈاں پر پتہ نا بالے ہالے لانے ہن اور ساری او سیٹنگ مکمل کری کے اس تو بعد پھر لین نی کنکریٹ جیڑی ہے نا، اج نا جیڑا کم ہویا نا، اس نے اندر کنکریٹ پیسی۔ اس ویلے ایکسکیویٹر جیڑا نا بڑے دور گئی ہوئی ہے، بلکہ ادھروں فرسٹ پلازہ نا جیڑا اتھے کول گئی ہوئی ہے۔ ہن تکنے آں کہ اگے نی کیا صورتحال ہے۔ یہ ساری سٹارٹنگ نی اپڈیٹ سی، تساں نال شیئر کیتی ہے۔ اور اچھا، ہن جلنے آں اینڈ پر۔ جی ویورز، اس سائیڈ پر تکن لگے ہوسو کہ رولر چلی رہیا ہوا ہے اور لیبارٹری آلے بھی آئے ہوئے ہیں ٹیسٹ وغیرہ واسطے، جیڑا نا سیمپل لین لگے نے اس جگہ اپروں۔ باقی اس لے لیول ہوئی جاسی نا، ڈوریاں شوریاں بنن لگے ہوئے نے، مڑی بالے شالے لائی کے پھر اس نے اندر کنکریٹ ہوسی تے اج نا جیڑا کم ہے نا اس سائیڈ نا، اے فائنل ہوئی جاسی۔ باقی ایکسکیویٹر جیڑا ہے وہ کھلائی چھوڑی ہے فی الحال۔ کیونکہ اج نا جیڑا ٹارگٹ سی نا، وہ مکمل ہوئی گیا ہے۔ ویسے کل اسے ایکسٹرا اگے جیڑا نا وہ کٹنگ وغیرہ کرن لگے ہوئے نے۔ باقی اے سائیڈ جیڑی ہے، اس تکی ہے کہ ساری تیار ہوئی گئی ہے۔ اے جتنا بھی اے پہاڑی تو ادے نا جیڑا ایریا سی نا، اے اج کلیئر ہوئی جاسی بالکل۔ اس جگہ تک پہاڑی ہے نا، اتھا تک اے کلیئر ہوئی جاسی۔ جتنی دیر ادھر کنکریٹ اچھنی نا، تے اساں جلنے آں جناب ٹاپ اپر، اور تساں کی ادھر ڈرون شاٹ دسنے آں کہ ٹاپ اپر، جس طرح کہ تساں پتہ کہ ایکسپینشن جوائنٹ نا کم جیہڑا ہے او شروع ہے۔ ایکسپینشن جوائنٹ جیہڑے نا او فٹنگ نہیں ہوئی رہی، بس کٹائی جیہڑی ہے نا او کنٹینیو ہے۔ کٹائی کری رہے نے اور مڑی کے جوائنٹ جیہڑے نا انہاں کی صاف کری رہے۔ رٹھوا ہریام برج اپر بہت تیزی نال کم جیہڑا ہے او شروع ہوئی گیا ہے۔ اور میرپور سائیڈ اپر بھی تساں کی ساری پروگریس پتہ ہے۔ اس تو بعد جناب اسلام گڑھ سائیڈ اپر بھی کم کنٹینیو ہوئی گیا ہے۔ اور اس تو بعد جناب مڈل نا بھی تساں کی کم پتہ کہ مڈل وچ بھی کیا کم ہوئی رہیا۔ اس وجہ تو ہر شعبے چ جناب کم جیہڑا نا او تیزی نال کنٹینیو ہے رٹھوا ہریام برج اپر۔ گرمی نی شدت جیہڑی اج بہت زیادہ ہے، ریکارڈ گرمی پئی رہی ہے اج۔ پہنچنے لگے جناب ٹاپ اپر۔ سیکیورٹی جناب اج بھی موجود ہے ٹاپ اپر۔ ڈیوٹی پر جناب بندے بیٹھے ہیں۔ جی ویورز، رٹھوا ہریام برج انٹرنس تک لگے ہوئے ہو اور اس جگہ پر اجے بھی جناب ڈیوٹی آلے اہلکار جناب موجود ہیں اور اس تو اگے جناب گیٹ لگے ہوئے اور گیٹ تو اگے جناب کم کنٹینیو ہے اس لے۔ تے اچھا ہن ڈرون فلائی کرنے آں اور تساں کی دسنے آں کہ ٹاپ اپر کیا ایکٹیویٹی ہے اور کیا کوئی کم ہوئی رہیا ہے۔ تے مڑی کے جناب دوبارہ تساں نال پھر گپ لانے آں۔ جی جناب، ویلکم آخنا تساں کی، تساں تکن لگے ہو بڑا خوبصورت جا ڈرون ویو۔ رٹھوا ہریام برج اپر، جس طرح کہ تساں دسیا کہ اسلام گڑھ سائیڈ اپر بھی روڈ نا کم کنٹینیو ہوئی گیا ہوا ہے اور جتنے بھی ڈیک وغیرہ خراب ہیں اس سائیڈ اپر پلیا نے بیس وچ، او بھی سیٹ کرن لگے نے۔ میرپور سائیڈ اپر روڈ نا کم کنٹینیو اور ٹاپ اپر ایکسپینشن جوائنٹ نی کٹنگ جیہڑی ہے نا، او کنٹینیو ہے۔ ایکسپینشن جوائنٹ نی فٹنگ جیہڑی ہے، او اجے شروع نہیں ہوئی اور کٹنگ جیہڑی ہے نا، او فائنل کری رہے نے اور اس تو بعد جوائنٹس ہیں جیہڑے، انہاں نی صفائی جیہڑی ہے نا، او بھی کنٹینیو ہے۔ اور کل نے ولاگ اس نے دسیا سی کہ اینڈ پر بیرنگ پیڈ چینج کرنے واسطے جیہڑے بھی جو بڑے بیم ہیں نا، بڑے پلر ہیں، انہاں نے اوپر فولڈنگ جیہڑی ہے نا، او لان لگے تاکہ اس نے ذریعے بیس آلی سائیڈ پر ایسن اور پھر مڑی کے ادھروں جیک لائی کے بیرنگ پیڈ چینج کرسن۔ رٹھوا ہریام برج نا خوبصورت جا ویو اور سامنے تساں جناب تکن لگے ہو کہ ایکسپینشن جوائنٹ جیہڑی ہے نا، اس نی صفائی جی ہوئی رہی ہے۔ بالکل جناب، پہلے ٹاپ اپروں جیہڑا نا، اس نی اسفالٹ جیہڑی ہے، اس نی کٹنگ ہونی ہے مشین نال، او بھی اگے جلی کے تساں دسنے آں۔ اور اس تو بعد پھر اس نے اندر ڈرلنگ ہونی ہے، اور ڈرلنگ کری کے کنکریٹ تروڑی کے پھر اینڈ پر جیہڑی سب تو پہلے جیہڑی ریت پئی سی نا، او اینڈ چوں او ریت جیہڑی ہے نا ساری باہر کڈن لگے نے، اور پیس جیہڑے تساں سامنے تکن لگے او کنکریٹ نے، او بھی باہر کڈن لگے نے۔ اور مڑی کے پھر اسی واش کرنے نے، اور پھر اس طرح ایکسپینشن جوائنٹ جیہڑا نا او تیار ہوئی جانا ہے، یا ایکسپینشن جوائنٹ نی فٹنگ واسطے۔ اور جناب، اس سائیڈ پر تساں تکن لگے ہو کہ کٹنگ جیہڑی ہے نا، او مشین کنٹینیو ہے اور اسفالٹ نی کٹنگ ہوئی رہی ہے۔ جس طرح تساں پتہ کہ اس نے اگے بلیڈ لگیا ہونا ہے اور بالکل جس طرح نشان ہونا نا، اس نے اوپر کٹنگ کری کے رکھی چھوڑنے نے اور پھر بعد وچ اس نے اوپر اسفالٹ کٹنے نے۔ رٹھوا ہریام برج نی ٹاپ اپر اس ویلے ایہہ کم ہوئی رہے نے، اور جس طرح کہ تساں کی اس تو پہلے ہی پتہ سی کہ رٹھوا ہریام برج نا کم مکمل نہیں سی ہویا، اور پہلا ایکسپینشن جوائنٹ جیہڑا نا کمپلیٹ لایا سی، اس تو بعد دو جوائنٹ جیہڑے نا او مکمل کری چھوڑے، یعنی کہ ٹوٹل اس ویلے ترے جوائنٹ جیہڑے او مکمل ہوئے ہوئے نے، اور اس تو اگے اجے تک ایکسپینشن جوائنٹ نی فٹنگ جیہڑی ہے او شروع نہیں ہوئی۔ فی الحال کٹنگ والا پروسیس جیہڑا وہ کنٹینیو ہے اور صفائی جیہڑی ہے نا او بھی کنٹینیو ہے۔ انشاءاللہ جیسے ہی ایکسپینشن جوائنٹ نی جیہڑی فٹنگ ہے نا، او سٹارٹ ہوسی، تے انشاءاللہ تساں کی کمپلیٹ اس نی اپڈیٹ دیساں۔ اے سی جناب اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوا ہریام برج نے ٹاپ نی۔ جی جناب، سو یہ ٹاپ نے جڑے ڈرون شاٹ دسے ن، اور ہن جائی رہے ہاں واپس، اور تکنے ہاں کہ جناب کیا صورت حال ہے۔ سٹارٹنگ وچ کم ہے نہیں۔ ادھر جناب سریا جائی رہیا ہے سائیڈ پر۔ نال بندے بھی بیٹھے ہیں اوپر ہی۔ تقریباً 75% پئی گئی ہے۔ یہ کنکریٹ مکسچر لگ رہا خالی ہونے آلا ہے۔ اس سائیڈ پر جڑا نا، اج صبح اس جگہ پر جناب سٹارٹ کیتا سی ڈرین بنانا، اور بالکل اینڈ تک گئے۔ اور اس ویلے جناب اس نے اوپر کنکریٹ پئی گیا ہے، دوسرا کنکریٹ مکسچر بھی جناب اس جگہ پر کھلتے ہوئے ہے۔ اے جناب اج نی تازہ ترین ایکٹیویٹی، تساں کی اس نی روٹین تے ڈیلی نہیں پتہ نا کہ جس جگہ پر کنکریٹ سٹارٹ کیتی ہے نا، اتھوں صبح ڈرین بنانی سٹارٹ کیتی سی، یعنی کہ نالی نی کھدائی اتھوں شروع کیتی سی ایکسکیویٹر، اور اس کی اس جگہ تک مکمل کری کے، اور مڑی کے جناب اس نے اوپر رولر ماری کے، اس کی لیول کری کے، اس نے لیبارٹری ٹیسٹ سیمپل لئی کے، ہر چیز جناب مکمل کری کے، تے اس نے اوپر اس ویلے کنکریٹ جیڑی ہے نا، وہ فائنل کری رہے ہیں۔ تے باقی سٹارٹنگ نی ساری صورت حال تے تساں کی پتہ ہی ہے کیا ہے۔ اے جناب جائی رہیا کنکریٹ مکسچر، اور دوسرا جناب ہن اس جگہ پر اسی، اور باقی جیڑی کنکریٹ رہی گئی ہے نا، اس کی ہن فائنل کرن لگے۔ اے سی جناب اج نی تازہ ترین اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی۔ آندھی بھی چلی رہی ہے اج، کیونکہ گرمی جیڑی ہے نا، بہت شدت نی سی، اور اس ویلے ہوا جیڑی ہے نا، کافی تیز چلی رہی ہے، اور اللہ کرے کہ کوئی تھوڑی بہت بارش ہوئی جائے، موسم بہتر ہوئی جائے۔ ویسے اج ریکارڈ گرمی سی، تے تساں بھی دعا کرو کہ اللہ تعالیٰ رحمت نی بارش عطا کرن۔ تے ہن اس ولاگ کی اتھی میں اینڈ کرساں۔ اس ولاگ کی جناب اتھی میں اینڈ کرساں۔ انشاءاللہ نیکسٹ جیڑی بھی اپڈیٹ ہوئی سن لازمی شیئر کرساں۔ تے اس تو علاوہ جناب، تساں کی کل انشاءاللہ کوٹ ہاسپٹل نی جناب اپڈیٹ جیڑی ہے نا، او بھی تکنے واسطے ملسی۔ بالکل جناب، بہت زیادہ دوستاں نے میسج آئی رہے سن اور کوٹ ہاسپٹل نی جناب سو اپڈیٹ کل تکنی ہے۔ اور اس تو بعد جناب انشاءاللہ 10 محرم الحرام کی اسپیشل جناب ایک ولاگ جیڑا تساں لازمی تکنا ہے۔ 10 محرم الحرام نا، ٹھیک ہے۔ تے ہن میکی اجازت دیو، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔